دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دے کرم نال تے فضل نال ولاگ کرݨے ہیں سٹارٹ۔ ساݙے اڄ دے ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے انشاءاللہ ولا کرینے ویڈیو سٹارٹ۔ میں ہݨ ویندا پیاں اپݨا او چاوݨ کیا آندے، ونڈا چاوݨ تے عاقب کوں اتھائیں پچینا موٹر سائیکل تے۔ فائنلی جناب، میں واپسی اے چا کے آ ڳیاں۔ ݙیکھدے پئے وے ݙو گٹو، اے ہے پیا ونڈا تے اے ہے پیا چوکر، ݙو گٹو موٹر سائیکل تے لݙ کے واپسی اپݨے سٹور تے آ ڳیاں۔ تاں ولا انشاءاللہ اڳاں ݙیہدے ہیں۔ عمران بھی میرے خیال ڳیا ودے آ لاہوݨ، تاں گیٹ بند ہے، کھڑا کہنا ہاں، اللہ کریسی آصف ودا ہوسی، در کھلیسن۔ ہݨ گھدی وینداں لئیے تے کھدے کھڑے ہاسے، ایݙے بھا لئی ہے کݨک اچ، پتہ نہیں کتنا کی وہ گلینے ہیں۔ اے بال نا، اے اتھاں پئی ہوسی، اتھاں کتھے؟ اتھاں۔ ݙیکھ تاں میں کپڑے پاتے کھڑاں۔ اُرتھ والا، اُرتھ، اُرتھ، اُرتھ۔ اتھاں ہی۔ بال اے اتھوں۔ اتھاں ہی آ ڈٹھی ہوسی۔ یار ݙیکھو۔ ہاں۔ پچھے ہی داغ ودے جے ݙیکھ۔ بال اینوں کئی کھڑی آ ڳئی۔ اے حویلی بگئی کھڑی کھڑا۔ ہاں، ہاں۔ ہاں۔ پہلے ݙسا ہے کہ اڄ جنازے تے ونڄݨا، ساݙے نال میں فوت کیتی ڳئی، تقریباً 45 منٹ، 50 منٹ پئے آلے اساں پہلے آ ڳئے ہیں، کیونکہ تھوڑے رشتے دار ہن ساݙے، تب میں ݙکھینا امام بارگاہ شہید۔ سامݨے والے امام بارگاہ چ جنازہ ہے، ڄلدے ہیں، کافی پبلک آئی ودی ہے۔ جنازہ آ ڳئے۔ کیا دی ݙسا؟ تہاݙے چہرے تے موت دی زردی آ ڳئی ہے۔ خیر ہے؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، میݙا اکبر لہہ۔ مقتل دے پاس منہ کر کے آہدے، اکبر بابا ڳلیندا ودئی۔ آوازاں دا جواب ݙیویا، تیݙا ٻڈھڑا پیو۔ آوازاں دا جواب ݙیویا، میکوں راہ نہیں ݙسدا۔ کہیں ݙٹھا ہووے او میݙے اکبر کوں مسجد اقصیٰ۔ مولا ذکر صدقہ مرحوم دے درجات بلند فرما، منازل قبر آسان فرما، اور آسان صبر جمیل عطا فرما۔ کافی زیادہ عوام ہے بھائی۔ توں بعد میݙا ہک لئیے کم ہے، اتھاں میں ویڈیو نامی بݨا سڳدا، تاں اس واسطے میں لئیے ڳیا ہامی۔ تھوڑی دیر پہلے ہی آیا ہیں۔ لئیے چوں کم ونڄ کیتے میں۔ نال میݙے امی ہوݨی ہن، کیونکہ امی ہوݨی ونڄݨا ہئی بھیا ساجد ہوݨ دے گھر، تاں واسطے۔ بقایا سارے دوست ٹھیک ہو؟ یار ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے گھنٹی والا جیڑھا بٹن ہے نا، اوکوں آل تے کلک کر کے چا کے پٹ کے مار ݙیو، ولا اساں ڳولوں ودے ڳیا کتھاں یار۔ مہربانی کرو سارے دوست۔ بقایا سارے دوست میں دعا کرن اللہ تہاکوں سلامت رکھے۔ ساݙی ویڈیو کوں لائک تے تساں ݙسائے ساکوں کمنٹ ہی کہ ساݙی ویڈیو تہاکوں کیویں لڳدی ہے۔ میں امید کریندا رہنا کہ ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳدی ہوسی، کیونکہ میں اپݨی فل کوشش کرینا کہ اساں اپݨی اڄ دی ویڈیو دا اینڈ۔ میں امید کرینا ساݙی اڄ دی ویڈیو جیڑھی ہے تہاکوں اچھی لڳی ہوسی تے ساݙی ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ کریسو تے انشاءاللہ ولا ملسوں نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔